دا مقبوضہ بلوچستان ءِ۔ اینو جمعہ نا دے 2 فروری 2024 ءِ۔ بلوچستان ٹوڈے آن اینو نا علاقائی حوال آتتون نما میزبان الیاس بلوچ حاضر ءِ۔ مچ آ بلوچستان ٹی 23 بمب و راکٹ جلہو پاکستان نا فوج، پولیس و الیکشن نا دفتر آتا کننگانے۔ جبری گوئنگنگ نا خلاف تربت، سامی، پسنی ٹی بھلا کسر تے تفیر، وخت اس کہ تربت ٹی لاپتہ بندغ آتا پاش کننگ کن ڈی چوک آ دھرنا برجا ءِ۔ آپریشن درہ بولان ٹی 12 فدائین تون اوار 385 سرمچار بشخ ہلکر۔ دا کاروائی ٹی 78 دشمن نا فوجی موت ئنا گواچی کریر۔ Be L A. Panjgur وشبود پولیس تھانہ نا حد ٹی پاردان پنی آ جھلان ارا جون دو تمانے۔ پولیس نا رد اٹ اوتے اکرم اسلم نا مار عبدالمالک عبدالاحد نا مار ئنا پن اٹ چائسنر کہ اوتے کھسفینو بٹینر۔ دکی ارا مزور اغوا کننگا، وخت اس کہ کوئلہ کانڑ ٹی سلاہ بنداک پرچی تقسیم کرینو و کاریم ءِ بند کننگ نا بیہار تسنور۔ دکی ٹی فائرنگ آن اسلم خان نیازی پنی ءُ ڈرائیور اس کھس، وخت اس کہ مستونگ روڈ ئنا حادثہ ٹی اسہ بندغ اس موت ئنا گواچی مس۔ کوئٹہ سول اسپتال ٹی تخوک آ سلال نا جون ءِ اونا وارث آتا حوالہ کننگ افس۔ کوئٹہ نا علاقہ قمبرانی روڈ آ بمب جلہو کننگا۔ پولیس نا رد it the بمب کچرہ نا ڈھیر آ تخوک ئس، وخت اس کہ کوئٹہ نیو سبزل روڈ آ ہوٹل نا حد آ ہم بمب اس ترخا کہ اوٹی ارا بندغ ٹھپی مسر۔ ضلع آواران نا جتا جتا علاقہ غاتیٹی پاکستان نا فوج ئنا چوکی تے بھاز آ ہند آتا سلاہ بنداک راکٹ لانچر و ایلو سلاہ تتون جلہو کرسہ نسخان رسیفینو، ہراتیٹی پیراندر، کنیرو چوکی، زرانکول و چوکو نا چوکیک اوار اریر۔ وخت اس کہ مشکے تنک و بھنڈکی نا فوجی چوکی تا ہم جلہو کننگانے۔ داکان بیدس کیچ ئنا جتا جتا علاقہ غاتیٹی ہفت ہند آ پارہ کہ پاکستان نا فوج ئنا چوکی تے راکٹ لانچر و فائرنگ ہندن بمب دھماکہ غاتیٹی نسخان رسیفینور۔ احوال نا رد اٹ ہوشاپ ٹی ہنوکا ننکان 11 بجہ غا ناچائنگوکا پلوان فورسز آتا بھلا کیمپ آ اسہ درزن آن گیشتر راکٹ فائر کننگا۔ ضلع کیچ ئنا مرکزی شہر تربت ٹی پنچ شنبے نا دے کہ غلام نبی چوک آ پارہ کہ ارڈ فورسز آتا چوکی ءِ بمب ئنا نشانہ کننگا و فائرنگ مس، ہراٹی اسہ بندغ اس ٹھپی مس۔ تربت پارک ہوٹل نا حد آ دستی بمب اس چغل تسر، وخت اس کہ تربت نا علاقہ گھنہ ٹی ناچائنگوک آ بندغ آک فائرنگ کریر۔ تربت ایئرپورٹ چوک آ ارڈ فورسز آتا چوکی آ راکٹ لانچر و ایلو سلاہ تتو جلہو کننگانے۔ کیچ ئنا علاقہ جمک گرکوپ ٹی ہنوکا ننکان ناچائنگوک آ بندغ آک فوج ئنا کیمپ آ راکٹ لانچر و سلاہ تتو جلہو کریر۔ ہندن تجابان ٹی فوجی چیک پوسٹ ءِ راکٹ لانچر و سنیپر نا نشانہ کننگا۔ پنجگور نا علاقہ چتکان ٹی ڈی سی آفس آ دستی بمب جلہو کننگا۔ پنجگور نا علاقہ گچک کہن ٹی ناچائنگوک آ سلاہ بنداک پاکستان نا فوج ئنا بھلا کیمپ ءِ راکٹ لانچر و ایلو سلاہ تتون نشانہ کریر و نرار۔ نصیر آباد ٹی ناچائنگوک آ سلاہ بنداک پولیس گشتی ٹیم آ دستی بمب اس چغل تسر۔ وخت اس کہ جعفر آباد ڈیرہ اللہ یار ٹی مرکزی کسر نا زیہا بھٹی ہوٹل نا حد آ پارہ کہ کریکر بمب اس ترخا، ہراٹی مسہ بندغ ٹھپی مس۔ حب شہر ٹی کوسٹ گارڈ کیمپ آ پارہ کہ دستی بمب اس چغل تسر، واہم نسخان آتا بارو اٹ معلومداری رسینگتو۔ بلوچستان نا ساحلی شہر گوادر آ سلاہ بنداک گریڈ اسٹیشن و اونا حفاظت آ سلوک آ سپاہی تا جلہو کریر۔ ذریعہ غاتا رد اٹ گوادر گٹی ڈور ٹی گریڈ اسٹیشن آ جلہو کننگا کہ ہرا ہرے اسکان پارہ کہ فائرنگ برجا سلیس۔ خضدار نا علاقہ زہری نورگامہ بازار ٹی جمعیت علماء اسلام و بی این پی نا الیکشن نا دفتر آ دستی بمب جلہو کننگا، وخت اس کہ خاران ٹی پیپلز پارٹی نا امیدوار نا اراغا دستی بمب اس چغل تسر۔ ہندن مستونگ ٹی پولیس تھانہ غا دستی بمب جلہو کننگانے۔ گڈیکو اطلاع اسکا دا مچا 23 جلہو نا ذمہ واری ءِ دا وخت اسکا ہچو بلوچ آزادی پسند تنظیم اس منتنے۔ بلوچ liberation army, be L A نا ترجمان جیئند بلوچ برجا تینا بیان ٹی پارینر کہ آپریشن درہ بولان ہنوکا تو ئنا 29 تاریخ آ بناء کرے و 31 تاریخ اسکان برجا سلیس، ہرا سرسہبی اٹ ایسر مسک۔ آپریشن درہ بولان T B L A نا چار جتا جتا یونٹ و 385 سرمچار بشخ ہلکر، ہراتیٹی بی ایل اے نا فدائی یونٹ مجید بریگیڈ نا 12 فدائین اوار اسرہ۔ ترجمان پاریر کہ بلوچ لبریشن آرمی نا آپریشن درہ بولان نا وخت آ بلوچ راجی آجوئی سنگر براس نا اتحادی تنظیم آتا کمک ہم اوتے دوئی اسکہ۔ اوک پاریر کہ دا جلہو نا مسخت دا بدتہذیب آ دشمن ءِ براہ راست دا کلہو تروئی اسک کہ اوک ننا لمہ ایڑ تے اسلام آباد ٹی روڈ آتا۔